وڏيري ڏي. اهو رسينديمانء نه. ڏس قرآن کي من مان وڏيري ڏي به 20 قرآن کڻي اچان ڏي مونکي مائي موٽرائي ڏي بابا. مان مري ويندو آهيان قرآن شڪيلا مري ويندو آهيان مان حسين جو قسم آهي ائين حال الاء ڪيئن ٿي آهن توکان بغير. حال ائين ٿي آ ٿي ته ان ٽيم ته حالن جو نه پيو بس نه ٿو چون اها غلطي آ معافي تو معافي توکان گهران ٿو پيرن تي هٿ چمي ويا آهن پيرن کي اچ يار مري ويو آهيان علي جو قسم آ. منهنجا پير الائي ڪاٿي تون الائي ڪنهن کي ٿو چميون ڏين مون کي ڪهڙي خبر. بس يار هو گانو نه آهي ثابت ڪري ڇڏي پرايو نيٺ پرايو کل کل توکي کل لڳي آ. تون تون به ته ائين لڳي آهين ته مان توکي گهر چوندي هيم مان ته تون پرايو نه آهين ها تون به ته مون سان جيئن وڻي تيئن ڪئي تون به ته پرايو قرآن کي من اچ امام کي من اچ امام جو قسم آ مري ويندو مان ڪير سهارو نه ٿي توکان بغير. بس هاڻي ڇا چئون اسان کي ته سهارو آ الله جو شڪر آ پٽ گڏ آ پورو خاندان ۾ ويٺي آ وچ ۾ ويٺي آ الله جا لک احسان جاتي ڪاتي عزت آ باقي آهي پيٽ وارو وڃان ٿي سڀان پئي ضايع ڪران کان پوئتي هلي اهو ته مون کي ڏئي وڃجان نه پوء ڀڃي وڃجان. آئون توکي ڏيندم. آئون ڀلا تون جو نه ٿي اچين ته ٻچو ته ڏئي وڃ نه. ڪجهه به نه آهي ڪجهه به نه. امام کي مڃينج نه ڪر. اهي ڳالهيون وساري ڇڏ. اهو تنهن مهل داٻا ڏيندو هو هاڻي منهنجا داٻا ٿي. قرآن ميڙ ٿي اچ ائين نه ڪر مون سان. ڪجهه به ڪندي هاڻي مان ڇا ٿي ڪري سگهان مان ڪجهه نه ٿي ڪران مان بس پوئتي ٿي وڃان. پوئتي ايندين؟ ها ڇيان گهرن ٿا هونء. ماري ڇڏين ها اهو ڀلو هيو اهڙي زندگي کان ڀيڻ کي. مان ڇو ماريان؟ آئون. مانجو ڪهڙو ڪم آ توکي ماريندي وتان. معنيٰ هاڻي تنهنجي مرضي ڇا آهي جيڪو آئون جيئن چئين اونئين ڪيان هاڻي. مان اهو ئي چوندم پيء کي راضي ڪر. پيء راضي ٿيندو ته مان هاڻي به اچڻ لاء تيار آهيان. مون کي اها ڳالهه ٿوري آهي نه ته مون کي جيئن پيء چوندو مان اونئن ڪندم. پيء منهنجو منهنجو پٽ ٿا گهرن مان پٽ ته نه ڇڏيندم. مان تنهنجي گهر پٽ به ڇڏيو هڪ چڪر. پوء مان ته توکي نه چوندو هوم نه ڇڏي آ يا نه ڇڏي آ ڀلا هاڻي. مان ته ڇڏيم نه مان ته تنهنجي تون ته نه نڀايو نه ته به. ها مان نه نڀايو مان منهنجو وڏو توکي ڏک آ نه. هاڻي تون ايندين يا نه ايندين توکان بنا ڏس سهارو ناهي اچ حال الائي ڪيئن ٿي آهن. الله. علي جو قسم آ يقين جيترو ڪرين. هجئي ايترو هجئي سهارا توکي مون کان سوا ڪوئي ڪونهي نه مون کي به ته توکان سوا ڪوئي ڪونه هيو پر هاڻي الله جا لک احسان رب سائين سڀ ملايا آهن. ها نه معنيٰ نه ايندين. مشڪل. ها. منهنجو پيء راضي نه ٿيندو ته مان پيء کان بغير نه ايندم. توکي مولا سان. مون کي مولا سان. مان پنهنجي پيء جي هتيا ڪري عزت وڃائي يا ٻيهر نه وڃائيندم. معنيٰ نه ايندين. بس نه اڃا ڇا قرآن کڻي آ. اچ ڏس اماريون روئن ٿيون پيون ڀيڻ روئي ٿي پئي اچ ڏس ائين نه ڪر. روئن ٿيون ماڻي کي اهڙي موڪل قرآن ميڙ ڪري منهنجي پيء ڏي اچن نه گهڻا رهو ٿي. تون اهو قرآن ميڙ ڪري اينداسين. ته ڪونه معاف ٿي ويندا آهن اها ڪهڙي ڳالهه آ ٻه ٽي ڏنا ڪي مرد وٺي ڪي قرآن کڻي اچن ٻه ٽي ڪي وڏيري ڏي اچن. ڪهڙو وڏيرو ٻڌاء ته انهن ڏي موڪليانس نه جنهن ڏي چئين ته انهن ڏي موڪليان نه. جي ايتري منهنجي ضرورت هجئي نه ته تون معنيٰ ڪي ائين نه ڪرين مون سان. اڙي مولا جو قسم آ منهنجو سر کپائي ته به ڏيندم ڀني تنهنجو پيء ماري يار مان زندگي کان بيزار آهيان. زندگي مان بيزار ٿئين ڪجهه به ٿئي پاڻ ڄاڻ جڏهن تنهنجي ماء روئي ٿي منهنجي لاء هانء ٿو ڦاٽين نه ته تنهنجي ماء کي ڪجهه ڪرڻ کپي اچي پٽ جي سر جي لاء يا منهنجي سر جي لاء يا هن ٻار جي لاء پيٽ واري جي لاء قرآن کڻي اچي منهنجي پيء کي ڪو ميڙ ڪرڻ اهو تنهنجي پيء جو گهر به ناهي ڏٺم ته ڪاٿي وڃونس. نه نه ڏهه ڄڻا منٽ آيون هيون تنهن مهل دير ئي نه ڪيو. ها تون انهن ڏي ڏسندين مون ڏي ڏسندين مان تنهنجي ڪري انهن کي به ڇڏي آيم نه. مون کي موچڙن کارائڻ لاء منٽ آيون هيون تنهن مهل دير نه ڪئي هيائون باقي هاڻي باقي تنهنجي ماء ڊڄي ٿي اچڻ. ڊڄنداسين ڇو؟ ڇو؟ مون کي ماري منهنجي گهر وارن کي ڏي تڪليف جنهن کي ڏي مون کي ماري ته هينئر به وڃان منهنجو ٿو. پيء نه ڪندو ائين منهنجي سر جي ڪري هو نه ڪندو باقي توهان اچو قرآن ميڙ کڻي ڪري توهان ڳولا ٻولا ڪئي آ ڪاٿي؟ نه نه مان ناهي ڪئي منهنجو ڪير آ ڪهڙو منهنجو پيء ڏاڏو ويٺو آهي مان ڳولا ڪندم. ها ته بس جان بس ختم. تنهنجو آسرو هيو اهو تون به هاڻي ڇڏي هلي وئين. گهٽو ڏئي وڃي ها اهو ڀلو قرآن. جا ڀاڳ ڀلا هني جو مان پنهنجي مدام واري ماء ٿي ان ڏي فون نه ڪئي اٿم نمبر به مون وٽ آهي ڳالهائيندي به آهيان ڌيء ڏي ڳالهيون ڪيانس نه ته مون سان هيئن هيئن ڪيو اٿئي قرآن هڪڙو به نه ڇڏيو. ها ها. پوء هاڻي نه ايندين تون پڪو فيصلو ڪري ڇڏيو. بس منهنجو پيء مان تنهنجو ٿيندو مان نه ايندس. ڪيئن ڪيانس جيئن چئين اونئن ڪيانس 20 قرآن کڻي اچانس مون کي ڏي مان نٿو رهي سگهان يار. نٿو رهي سگهين ته مان ڇا ڪيان. ها. نه ٿو رهي سگهي ته مان ڇا ٿي ڪري سگهان؟ مان قرآن ته کي پنهنجي مڃ، پنهنجي ٻچن جي صد پنهنجي ٻچن جي صدقي کان اچ، ائين نه ڪر مون سان ڏس. مان کي ڇا، مان اچڻ لاء صرف در ٽپڻ جي دير اچي ٿي سگهان، پر پيء جي عزت وري ٻيهر وڃايان. تون پيء وٽ ناهين، تون نه هڻ، پيء وٽ آهين. ۽ ڪنهن وٽ آهيان؟ ناهين پيء وٽ، جنهن استادن سان استادگيري ٿي ڪرين. ها بس پيء وٽ آهيان ناهيان پر پيء جو آسرو آهي، پيء مون کي رهايو آ. امام کي من اچ يار پنهنجي ٻچن جي صدقي اچ يار ٻئي کي ذليل ڇو ٿي ڪرين يار. بس مان ڇا ٿي ڪريان سهي پيرين پوان چميون ڏيان پيرن کي اچ يار مولا کي من اچ ذليل ٿي ويو آهيان علي جو قسم آ جيڪو ذميدار چوندو اهو ڏيندومانء. منهنجو اڳ ۾ پيء آ منهنجو اڳ ۾ پيء آ مان پنهنجي پيء کان بغير ٿوري اچي ٿي سگهان. اڙي قرآن کي من نه ڪر يار مري ويندو مانء الله جو قسم آ جواب ڏني نه ماريان پاڻ کي مونکي چئجان ٿڪ ٿي تون پيء تون هاڻي چئجان مون وٽ ايترو هاڻي ٻڌ مون وٽ ايترو ٽيم ناهي وري مونکي ٽيم مليو ته مان ڳالهائيندي اڙي مانء پاڻ امام کي من ائين نه ڪر جيوڻ شاهه جو قسم ٿي ائين نه ڪر پنهنجي ٻچن جي صدقي مونکي ڇو ٿي يار ائين ڪرين. هي هيڏا تنهنجو ڪهول آ چاچا ماما ڪير ماء ناهي. جي وڃي پيرن ۾ ڪر وڃي نه چئيس نه ته مون چاچن کي گهر. بابو ايڊريس ڏيندؤ ته پوء اينداسين هاڻي ڪنهن سان ملون جنهن سان چئو انهي سان وڃي ملون ڊائريڪٽ. تون اڳ ۾ هيڏانهن پنهنجي ماء ڏانهن ڳالهه ٻولهه ڪري چاچن کي گهراء ته پوء جيڪو آ ته اڳي ئي تنهنجا چاچا ٻن ڏينهن پيا سمهن. اڙي قرآن کي من اچ يار پنهنجي ٻچن جي صدقي اچ يار مان مري ويندومانء. اڙي پوء مان ڇا ٿي ڪري سگهان مان ته ويٺي. ها؟ هاڻي مرڻ واري ڳالهه کي ڇڏ. ها. ها الله مالڪ آ تون پنهنجن چاچن واچن کي گهراء مان سڀان پرين ڳالهائي پوء ڏينديمان ايڊريس وڏيري ڏي ايان. شان جو قسم ٿي اچ يار مولا من. مان شان کي مڃيان توکي نه مڃيان. ها. ها. ايڏا واعدا پارڪ ته ياد ٿي ڪهڙيون ڳالهيون به ڪرين. ۽ توکي ياد آ هڪ به ڳالهه ياد نه ٿي. مون کي اڃا ياد آ تنهنجو ويهڻ ياد آ تنهنجو پيار ياد آ هر ڳالهه ياد آ توکي ڪا ڳالهه منهنجي ياد نه ها هاڻي وڇڻي آ ته پوء توکي هر شيء ياد آ وئي. اڙي امام جو قسم آ جهڙو يار ضامن چئين ڏيندومانء هر شيء وڏيري وٽ لکرائي پوء ايندم پوء توکي وٺي ايندم بس پوء اچجانء. ۽ مار موچڙو؟ ڪجهه به نه ٿيندو جو هٿ کڻي وڃان نه اهو به لکرائجانء اتي بس. مان گهڻو ذليل ٿي ويو آهيان شڪيلا قرآن کي مڃ مان جانو گانو ڏس ڪنو لڳو پيا جن سان فون تي پيو ڳالهائين جن جي ڪري ماري پيو اهي ڪاڏي ويا. توبه منهنجي پيء جي به توبه امام جو قسم آ ائين ٿيندو ئي نه موبائل ئي ڇڏي ويندم رکڻ بس ها ها اچ ڏس جاني اچ ڏس مولا کي مڃ اچ مان جانو گانو ڏس تنهنجي لاء ڪنو ٿي ويو آهيان اچ. منهنجي ڪري ڪنو نه ٿي، مان هاڻي وڃان ٿي پنهنجي گهر. اڙي ننڍڙي ماري جواب ڇڏندو مان ڳالهاء ڏس مولا کي من ڳالهاء امام کي من ڳالهاء يار. هن نمبر تي فون نه ڪجانء پر هي مائي جو نمبر آ هروڀرو مان ڳالهائيندومانس ٿي ڳالهه آ سڌي قرآن ميڙ ٻچن جا واسطا ڏيندومانس ڳالهرائيندي. ٻچن جا واسطا ڏيندومانس ته ڳالهرائيندي ٻلو ته ڳالهرائيندي يار اچ قرآن کي من. سر جو قسم آ نه مان پري آهيان انهن کان بس. ڪنهن کان؟ ها. ڪنهن کان؟ مان هنن جنهن جي فون تي ڳالهايان ٿي نه ان مائي جي پنهنجي گهر جو نمبر آهي جي تون فون ڪيس نه الله جو قسم آ ان جي مڙس جي منهن تي ان کي هڻي ساڙي رکندو. قرآن پوء اچ نه يار امام کي من اچ شڪيلا مري ويندو مان قرآن اچ ٻڌ ته نه قرآن هچا ڪا وجهي ڪاڪڙو ڪو ڪرئي. ها. ها مان توکي اهو چيان ته پنهنجن کي گهراء مان سان هت ڳالهاء صلاح ڪر پوء مان توکي ايڊريس ڏيندم پوء تون ان وڏيري ڏي اينء پوء وڏيرو ڪم ٺاهيندو باقي ائين ڪجهه به نه ٿيندي. نه ايندم من. اڙي وري به چوان ٿي پنهنجن سان ڳالهاء تون انهن کي چئو ته. هو نٿا ڳالهائن چئه اسان پٽ ئي ناهيون وڃ. هاڻي پوء ڀلا مان ڇا ٿي ڪيان تون توکي وڏيري جي ايڊريس ڏيان تون ايندين؟ ها مان ايندومانس. ها. ها علي جو قسم مان نه اچان مان زندگي کان اونئي بيزار آهيان بس. ۽ وڏي وڏيرو ٻڌرا هئي ته پوء؟ بني ٻڌرا قبول آهيان تنهنجي مٿان سر هليو وڃي بني. ها. ها بني ٻڌرا مون کي ڇا به ڪران تنهنجي اڳيان ڦاسي به ڏنو نه مان چڙهندم بس. ڦاسي ڪونه ڏيندئي ايترا به ويل ڪونهيو جيترو تون سمجهيو آ. مان توکي ٿورائي ٿو چوان مان ته تنهنجي گهر هل هاڻي مون کي الاهي ٽيم اڙي قرآن کي من ڳالهاء يار امام کي من ڳالهاء امام اسان سان ڇو ٿي ڪرين يار. گهر مون کي چيو مان ڪافي دير جي آيل آهيان مان ننڍڙي جي دوا وٺڻ آئي هيس. پيرن تي هٿ ٿي يار ڳالهاء امام کي من ائين نه ڪر مون سان او شڪيلا مري ويندو مان اي. قسم آ نه مان کي ڪافي دير ٿي وئي آ مان سڀان قرآن مري ويندو مان موٽي اچ. قرآن مائي روئين ڇو ٿو ڇتا. اڙي رو نه، رو نه، هل ڳالهه رو نه، مان توکي ايڊريس ڏيندم.